أفمن هو قائم على كل نفس بما كسبت وجعلوا لله شركاء قل سموهم أم تنبئونه بما لا يعلم في الأرض أم بظاهر من القول بل زين للذين كفروا مكرهم وصدوا عن السبيل ومن يضلل الله فما له من هاد۔ آیا نی ہما ذات کہ نگہبان انت ہر کسی آئی کتگیں کارانی سرا، و آیاں جوڑ کتگ گوں اللہ ءَ دگہ شریدار، بگوش کہ آیانی ناماں بگرت، یا کہ شما اللہ ءَ گوشت گوں ہما چیزا کہ آئی ءَ نزانت ماں زمین ءِ تہا، یا شما کنت سرسری ہبر؟ چو نہ انت، بلے ڈولدار کنگ بتگ انت پہ کافراں آیانی ٹگی و مکر، و آ دیر دارگ بتگ انت چہ اللہ ءِ راہا، و ہر کسا کہ اللہ گمراہ بکنت گڑا کس آئی ءِ رہشونیا کت نہ کنت۔ ادا ایشی جواب محذوف انت، بزاں آیا آ ذات، بزاں اللہ کہ آ درستانی نگہبان انت، آ درستانی نپا فائدہ و نقصان دیگا قادر انت، آ گوں ہما وتگڑیں معبوداں برابر انت کہ آ کسی نگہبانیا کت نہ کناں و ناں کہ نپا و فائدہ و نقصان دات کننت؟ الما لازما ہر عاقل زانت کہ اشانی برابری ءِ سوالے پشت نہ کپی۔ بزاں اگاں چشیں شخصے ہست کہ آئی تہا معبودی صفت مان و آ اللہ ءِ برابر انت، گڑا شما مشرک آئی ناما بگرے۔ اگاں ناں، آئی نام ءِ نہ گرگ ءِ معنی ہمش انت کہ چشیں ہچ نے۔ اگاں ناں، شما المی آئی نام گپتگا۔ بزاں آیا شما اللہ ءَ ہما ہبرا گوشت گوں کہ آ ہچ نزانت ماں زمین ءِ تہا؟ بزاں چشیں ہبر ہچ نیست کہ آئی ءَ اللہ مزان۔ اگاں زمین ءِ تہا آئی ءِ وجودے بہ بی، گڑا الما اللہ ءِ زانت ءِ تہا انت۔ ادا ظاہر باطل و گمان ءِ معنی انت۔ بزاں شمئے اے عقیدہ کہ اللہ ءَ ابید ایدگہ وتگڑیں معبود نپا فائدہ و نقصان دات کننت، یک بے سریں گمانے ءِ سرا انت و پہکا ردیں ہبرے کہ آئی ءَ ہچ پیمیں ثبوتے نیست۔